أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم غاچا اصلا چنڈیگڑھ لے اسی پن الاش مینا ما چنڈیگڑھ لے لبا نہ اچھا تھور پنجابی سمانا دل بھی ملسی کا امام رضا کے پہ میگ اچ دا پن یتر جس کو لگا اچھا س بوگا لکا جو سجو بس باقی یا سائے کرنا تین تھوں منا اچھا یقین فون دے کا امام زادے دا پن یتر تیزر دے فرض اچھا یوں اس پن پنجابی سمانا زر بھی مل سر دے سمانا زر بھی مل سے کا لے بانا اچھا منا دے علاقات ہوں سے دے زری مل سان دون سخت ہوں منا بالکل متاثر سون دے جگہ علاقے حساب پہ کرتا نا باقی تاریخ حساب آتا نا باقی دے بھی مقامی می نکانا گا تستری انر تقوان دے اس نالنا دی علاقہ سادات سغی علاقہ انکھان ان من سب دی علاقہ انو سید علی زرکان امامی فقبی میگی عد پو مشهد یعنی دی کس که کن انسو باران سو نفر من یمبو درست دی که دی ملسه که تون کن دی باران سو سال دون لدی علاقه که ظالم جابر حاکم چیود کن انسو که ظلم از دی علاقه مین للیگی نتنگ یون سوید کن دی فرز علاقه مین یون سه سید علی فقبا گزاریش بکن انسو دی نچی که دی ظالم خود ظلم بد دیو لیرز نچا حل چی شزده باز زربنا سید علی فقوز دے ظالم حاکم پہ شتیاسوں سے پھرا کھچک گزارش بکھا نہیں سو کھر ظلم مابوز رہے لیکن مگوانا سید علی فقوز کھری حکمت عملی تحادیا کھری زہد و تقوانا پر حزگاری شاید گا وسیلہ چیکا دے ظالم حاکم پہ حکومتی تختہ پلڑ چکھا نہیں سو کھوئے دکھ سے محل گاما زمین بو سو سے اللہ دے مرسے گا چا محلب امام بارگاں دی علاقہ نو سادات علاقہ انسو دی علاقہ دیکھنے ہو اس پلا دی علاقے امن لسن تو لہذا نان مسلم کن گاما غیر مسلمان کل دی علاقے کا دی مالسے کا سید علی پیخونا دیا دا پنیت کھان سادات کو نسکوڑ لا لیکن عجیب و غریب عقیدہ دو محبت چیز گلو شک اہل بیت نن نسبت لا امام حسین نن نسبت لا لہذا کونز بس دی علاقے دی مالسا و دی مدفن کو دی جگہ کونز زندہ جخصے تو دی کا ظاہرین سرمینہ کونس احترام جخچا کنتاں سغان دی کا ہر وقت حاجات روا چھات زرے گاما دی کا زیارت لہے بات سو لہذا دی کا من دی آلی شان دی کا قبار چو سے دی مرسے ہم دا پر مرسے دارے جو انتو دی کا ازن دخولی دی کا ازن دخولی جملہ کا چیز دیتے یو پہ سید علی فقی زیارت نامہ دو دیکھنا دیو ستاغو چک چک دیس تا گوز دیان جو سپنا دیو زری من بلکل خوبا ہو حالانکہ دی زری شنگا شچو سین تو شنگا شچو سے سرچوی رما تو سکو سے شچو سین تو مار دیو دینا غطا عراق اران یا تون هنی زیاری زری نتوخ نچو سے دو دیان رو قبر پدر دی نمو سپنا دی کار دی جو سپنا شجرا دو دیان رو سید علی فیقب شجرا سا دی کار دی شجرا ہو دی کار زبری سدو دی نمو مول بشه شجره طیبه حضرت امام مشهد علی ابن علی یون رضا دیکن یک پین حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم تانسنا یک پین دو گیران حضرت علی علیہ السلام دیکن حضرت فاطمہ دو فاطمہ زہرہ حضرت فاطمہ زہرہ فیق پی کنا میگی عدنیس امام حسن فیق پو امام حسین فیق پو امام حسین فیق پی کنا امام زین العابدین فیق پو امام باقر فیق پو امام جعفر صادق فیق پو امام موسیٰ کاظم فیق پو امام علی رضا فیق پو دیکھنا امام علی رضا فیق پو امام محمد تقی فیق پو دیکھنا حضرت سید حسن زرکان میعود چنگی سی رسی سو می رسی حضرت سید علی فیق پو داری دی کا دفع نیر کن و دو نجبی رسی سید ابراہیم زرکان چی غیر رسی سید جعفر زرکان میعود خاید کنید دی میعود غیانا سید علی فیق پو دی مرسے کا دفن ہے تو دی کا دی زری دو دی بابرکت شخصیت میں تو فیل کا کوئی فیقوے کرامات نہ کوئی فیقوے وجود بابرکت کا شاید دی پنجابی سمانہ علاقہ ہو لیکن دی زری بسے دی شخصیت پوز بسے دی امام فیقوے میں گی اور پسرو لکھا کون آباد سن سن زر کون سن عقیدہ دو پسرو لکھا مچا دی علاقہ پر امن نہ بابرکت علاقہ یوریت زر ہم مسلمانوں نے ہم غیر مسلموں نے ساتھ بیا تسلیم مرسے گا ہمارے دیا زیارت دیا اسے دیا ہمیں حاجات روا شاتو لہذا دارے سمجھیا نون مسلم مسلم گاما ہمارے سے زیارت دیا حاجات سالن چی دیا ہوں
چھڈو وا غری سم گزارش پدی آئی کہ ناتا در امام رضا حق زیارت ناتا تمنا چھت ناتا امام حق پہ زیارت ناتا نصیب ماچھنا ناتا دہلی ایونا یا چنڈی گڑھ کا جبنا یا پنجابی کا مرسے ناتا یونا امرتسر نہ ہونا دو سب نجو ناتا جو چنڈی گڑھ تقریبا ڈائی گھنٹے لب چھندو ڈائی گھنٹہ اسے جن چنڈی گڑھ لوک سے چھا ناتا یان چھندو دیکا یو سے ناتے سا امام فقہ صاحب زادی فقہ دی مرسا دی وجود بابرکت کو دی بابرکت مرسا ناتے زندہ جسے ہم دنیا دا ناتے واجے بس چھوڑ چھ سے ناتا سایوں سے زیارت بس امام ارگلوس نہ محبت ناچانا یو یو زر چھور بنا امام فقہ میگی اور چھ زر بنا دے محبت نہ ارگلوس کا ناچا سا تھنے دی مرسے کا لب ناچا زیارت بس ناچا دلی سکون اطمینان حاصل سون دیکا ہم مجالی سا چاچودی ہرلا امام بارگاہ یلو عالی شان محرم یلو کو مجالی سا چاچودی کا مولانا چچ گا یلو دیکا ہم خادم چا دن سا غمز دی مسا زندہ بس احیا بس جس دو ان شاء اللہ الرحمن لتا مومنین و مومنات اہل بیت گلو سلطان گاما دی مرس زیارت با پی توفیق سونسی امام فقہ می یعت توسل کا شاعر امام رضا تحفظ نتا لسان پوری فیض نہ برکت خون جو تو والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.